ممتاز مولائي صاحب جا الاهي ڪلام جيڪي پاڻ هاڻي ڳائي ٿو پنهنجي نالي تي پهريان جلال جوڳي ۾ ڳارائي چڪو آهي پنهنجي نالي تي. هن هڪڙو گلا هائوس کوليو آهي. افسوس آ تنهنجي حال تي. مان توکي سڃاڻيندو آهيان تون پنهنجي هوش حواس ۾ رهه ته بهتر اٿئي. هاڻي وري ٻيا نالا وري وچ وچ ۾ اچن ٿا ته ماڻهو سوچيندا يار جلال جوڳي ته ممتاز چانڊيي نالي ڳايو هاڻي ممتاز مولائي وري پاڻ وري جيڪو آهي ڳائي ٿو بابا فلاڻي جي نالي اهو سسٽم اڄڪلهه وڌيڪ هلي ٿو. اهو آهي ته. مون کي جيڪا مولا عزت ڏني آهي نه تون ڪجهه به ڪر تون هن ديوارن سان مٿو هڻي پنهنجو مٿو ڦاڙي وجهندين نه مولا جيڪا پنجتن جي صدقي ۾ مون فقير کي عزت ڏني آهي اها منهنجي عزت هوندي جيستائين منهنجي زندگي آهي جيستائين منهنجو الله سائين نه ٺيڪ آهي ضروري ناهي. ڪي ايندا آهن ڪي ويندا آهن. علي شير صاحب توهان ڪهڙين صنفن تي گهڻي طبع آزمائي ڪئي آ؟ جي ڇا لکيو اٿو ڪهڙين صنفن؟ اسان جي پسند جا جيئن ته مولائي ممتاز به ڳايا، شبر به ڳايو، تقريبن گهڻن ڳايو ڇو جو پهرين ڳالهه ته مان اها ڪندس ته منهنجو استاد زما خاصخيلي آ. ها ها استاد سائين ويٺو آ توهان سان گڏ. جنهن مون کي ڳانو ٻڌو آ. ها ها ۽ توهان پاڻ ڪهڙيون صنفون لکيون آهن؟ توکي ڀاء گهڻا راڳ ايندا آهن؟ اچ هتي، اچ منهنجي سامهون ڳالهاء ته توکي گهڻا گهڻيون صنفون اينديون آهن، گهڻا راڳ ايندا اٿئي. اسان تقريبن الاهي ڪيا آهن. درد لکندو آهي. درد جي حساب سان ٻئي اها آهن. درد ۾ به ڪهڙي صنف لکندا آهيو اهو ٿو پڇان ڪيان. هڪڙو مون ڪافي هاڻي ڪلام آهن مون کي هينئر ياد به ٿورا گهٽ آهن. پر درد جي حساب سان اهو به آهي جي ته اسان تنهنجي محبت ۾ اڃا تاڻي يار لوڙيون پيا پکيء وانگي اڏاري ڇڏي پٽ تي پير نه کوڙيون. ۾ اسان تنهنجي محبت ۾ اڃا تائين يار لوڙيون پيا پکيء وانگي اڏاري ڇڏي نه پٽ تي پير کوڙيون پيا. الائي ڪهڙي صنف آ. اها ڌن آهي اسان ڌن نٿو پڇان ڪيان هن صنف هڪڙو ٿو گلا پڇان. هائوس ها کوليو اها آهي. ڌن آهي عرس جان جلال به. تون معنيٰ شاعر ناهين. شاعر هڪڙي جي بيعزتي ڪئي آ سمجهه سنڌ سڄي جي بيعزتي ڪئي آ شاعرن جي. توکي سينيئر جونيئر جو ڪو شرم حياء نه ٿيو آ؟ گهرايو تو پروگرامن ۾ اتي تون بيعزتيون ٿو ڪرين. زمان جهڙو هڪڙي سٽ ته تون لکي ڏيکار. تو به ته اها ڳايو نه ته پنهنجي سوٽ سڳي فلاڻي ٽيري مٽي مٽيري. ڪنهن کي بدنام ڪري فنڪار ٿبو آ ڇا؟ ماڻهو پنهنجون پنهنجي گريبان ۾ ڏسي. هڪ آڱر جڏهن ٻئي تي کڻجندو آ نه ته ٽي آڱريون پاڻ ڏي بچن ٿيون. ۽ مون کي يقين آهي يا توهان جي اداري جي مان پوسٽ ٿيل آهي جو ڪه جنهن وڊيو ٺاهي آهي نه ائين ڪمپيوٽر يا يوٽيوب تي نه چڙهيو اڳ ۾ اچي ويو توهان جو پروگرام جي علي شيري وڃي توهان کي وڃي لڳو زمان خاصخيلي شرم ڪيو يار سينيئرن سان ائين ٿا ڪيو ائين توهان فيض وٺندو دليون دليون رنجائي سيني تان فنڪار سڏبو. دنيا ۾ عزت ماڻيندو ته اسان فنڪار آهيون. به ڳايو هو. وڌيڪ استاد شاگرد آهيا پاڻ جلال به ڳايو هو معنيٰ. صنف ئي اها بي وفائي آ سڌي آ ته ڇڏي ويو آ يار ته پوء هاڻ دانهون پيو ڪري. نه نه پر صنف ڪهڙي آ شاعريء جي بي وفائيء جو ذڪر آ. ها. صنف ڪهڙي آ توهان صاحب توهان اهو ٻڌايو. جدائي. جدائي ته صنف نه هوندي آ نه. جدائي صنف آ. صنف معنيٰ اهو آهي ڪهڙو پيراميٽر ڪهڙو آ شاعريء جو اهو. مقصد هن جو مقصد اهو ڏس اسان پنهنجي يار ياريء ۾ لوڙيون پيا الائي ڇا چيوس ته بي وفائي آ. جيڏانهن به ڇڪي اوڏانهن وڃي سگهي ٿو گيت هي. نه پر مان چوان ٿو جيئن اسان راڳ ۾ چوندا آهيون نه ڀائي ڪهڙو راڳ آ شاعريء ۾ به ائين ته هي ڪهڙي صنف آ. توکي ڀاء گهڻا راڳ ايندا آهن. اچ هتي اچ منهنجي سامهون ڳالهاء ته توکي گهڻا گهڻيون صنفون اينديون آهن گهڻا راڳ ايندا اٿئي. سستي شهرت کپئي ڇا صفا صفا سستي کپئي چريا ڀيڻ مونکي باهه ڏاڍي تو تي ٿي ارشاد جاگيراڻي ڀلي تون ترم خان هجي پنهنجي جڳهه تي توسان شاعرن جي دل آزاري ڪندي ۽ مان سنڌ ٽي وي جي انتظاميا کي به گذارش ڪندس ته اهڙي واهيات هوسٽ کي هٽائي وڃي جيڪي ڪا خبر ڪونهي نه ڳالهائڻ جي نه ڇا جي واهيات ڪلام ڳائي ٿو پاڻ هوسٽ ڪري ٿو ٻه ڪلاڪ ويهي توکي ڇا جي ادب جي خبر آ ڇا ادب لکيو ٿي ۽ لفظ ڪنهن جو محتاج نه آهن. شاهه سائين جو شعر آ ته ڪنهن کي رام مليو، ڪنهن کي ووڙيندي ورهيه ٿيا، ڪنهن کي رام مليو هڪ رات ۾. تون توکي سيٽ ملي آ، هڪڙا سادڙا ماڻهو، علي شير ڀلي اڻ پڙهيل آ، شاعري پاڻ ڪندو آ، تون اچي اچيس تون سامهون ڪلام لکراس، نه لکي ڏي، ڏنڊ مان ڀري ڏيندس. اها ڪلپ کڻي تان ڍنڍورو ڏنو آهي ته فلاڻو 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 ٻئي ڪنهن ڪنهن ٻئي اديب سان ته ائين ڪري پڇ هي جيڪا اديب ويهاري ٿو نه ان کان به ته پڇ ته ڪيتريون صنفون لکيون اٿو لفظ ته مونکي ڏاڍا ٿا اچن تو شاعر جي هڪڙي دل آزاري ڪئي آهي وڌيڪ نٿو چوان پر الله خوش رکئي ۽ سنڌ ٽي وي جي انتظاميا کان مان سخت لفظن ۾ مذمت ٿو ڪيان ته اهڙي واهيات هوسٽ کي هٽايو وڃي ۽ اسان جيڪو سنڌ جي شاعرن جي سرعام ويهي تذليل ڪري ها توکي خان صاحب هجي ڄاڻو هجي پوء پڇ ٻئي کان هو پڇ ڪاري هل ڪاري پري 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 ٿي پاڻ کي ڏس پنهنجي گريبان ۾ ڏسبو آ پوء ٻئي ڪنهن جي لاء ڳالهائبو آ جنهن دوست کي عزت نٿا ڏيو ته نه ڏيو توهان ڏي علي شير پاڻ ڪونه آيو زما خاصخيلي پاڻ توهان ڏي ميڙ کڻي ڪونه آيو ته مون کي گهرايو توهان جي اداري مان ڪنهن فون ڪئي هوندس تنهن اداري مان چيو هوندس.